السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، یوٹیوب چینل میرے اپݨے ناں دا۔ امید کرنا تساں سارے دوست خیر خیریت نال، ٹھیک ٹھاک ہو، اللہ دے کرم نال، فضل نال۔ اڄ بسم اللہ الرحمن الرحیم پڑھ تے اڄ دا ولاگ کرݨے پئے ہیں سٹارٹ۔ کم از کم اڄ سویلے 8 وڄے دی لائٹ ساݙی ڳئی ہوئی ہے۔ ہݨ ٹائم تھیندا پئے 5 وڄ تے 48 منٹ دا۔ ڳݨو کتنا گھنٹے تھیندے پئن لائٹ کائنی آئی ہے۔ اے سامݨے سہیل ٻیٹھے، گاݙی کوں ٹاکی مریندا پئے، گاݙی گھن آئے اپݨے واسطے۔ میرے خیال ہے جمیلہ تے اے گھن آئے ݙوہے۔ انہیں کوں ونڄ تے کوئی ݙکھینداں اڄ میرے خیال ہے وچ ڈیزل وغیرہ مریندا پئے گاݙی دے اتے، گاݙی گھن آئے، کھادی کھڑے نا گاݙی کنے۔ پیسے کماندے پئن نا۔ 4-4 ہزار، 3-3 ہزار ݙیہاڑی کما آندن گاݙیاں وچوں۔ اے سامݨے ٹاکی مریندا کھڑے۔ ہاں بس، سہیل کتنے گھن آئی ہیں؟ یہ جمیلہ کو پتہ ہے۔ پیسے ݙسا یار، پیسے ݙسا۔ میرے دوست ویور پچھدن سارے، پیسے توں نویں ݙسے توں۔ گاڑیاں گھنݨیاں پوندن، ݙیوݨیاں پوندن، بڑا میں گاڑی تاں ماشاءاللہ تھوڑی خوبصورت لڳدی پئی ہے، تہاکوں ݙکھا ݙیندا میں۔ ہاں سہیل، پیسے ݙسا وے۔ ہیں؟ 20 ہزار دی ہے۔ سدھے پیسے ݙسا میرا بھرا، جتنے گھن نہیں اتنا پیسے ݙسا۔ 17 ہزار روپے دی گھن ہے۔ اے ہائی سپیڈ ہے۔ کیڑھا ماڈل ہے؟ 16 ماڈل ہے۔ میرا بھرا، اے ہنے وچوں روزی کماندن، ݙیکھ ٹاکیاں مریندے پئن، کپڑے مریندے پئن، جو جمیل خان کوں ݙیکھو۔ ہاں۔ کیویں ٹاکیاں مریندا پئے؟ کیا کروں یار، گھن آئے ہوں۔ روزی واسطے؟ ہاں، روزی اللہ ݙیسی۔ روزی واسطے گھن آئن، اللہ انہیں کوں روزی ݙیوے۔ اور ݙوجھی موٹر سائیکل او وی کھڑی ہے، اے وی گھن آئن۔ یہ کھڑی ہے۔ ہک ٻی وی کھڑی ہے، ٻی کیڑھی ہے؟ ٻی کائے نہیں، او شہباز سے ڳئے۔ میرے خیال ہے مستری ہے جیڑھا نا بݨواوݨ ڳئے ودن۔ ݙیکھو پریس دے وچ جیڑھا نا کافی رش لڳا پئے، میچ کھیݙدے پئن چھوکرے۔ چھٹی دا مطلب اے ٹائم کافی تھی ڳئے، چھوکرے میچ ویچ وی کھیݙدن۔ سامݨے جیڑھا نا شہزاد بھائی کم تے ویندا پئے، انہیں پچھدوں، گفتگو کریسوں نال۔ ٻیلی یار، خیر ہے توں؟ خیر ہے۔ حال ہے ٹھیک ہی، خوشی ہے۔ الحمدللہ، اللہ شکر ہے۔ کیڑھے ویندا پیا ہے؟ کم تے دا۔ ویندا پیا روزی تے؟ روزی پٹی ہوئی ہے۔ کیڑھے روزی پٹی ہوئی ہے؟ اے میرے خیال کم تے لڳا ڳئے۔ اے سامݨے کم تے ویندا پئے۔ اور ہک میرا دوست آیا ٻیٹھے سامݨے۔ انہاں نال وی گفتگو کریسوں، ملسوں، انہاں سلام دعا کریسوں بھرا نال۔ ہاں قدرت اللہ، کیا حال ہے دا؟ ٹھیک ہے، الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے دا؟ خوش لڳا پئیں؟ ٹھیک، بالکل خیر خیریت، ٹھیک ہے۔ ݙیسیں حال وال میرا بھرا۔ کیڑھا بھرا؟ کیڑھو وال نہیں، کیا ہے، کتھاں ڳیا میں، کتھاں کم کرݨا پئیں؟ السلام علیکم، کی حال احوال ہے سائیں، ٹھیک ہو؟ اے سارے ویور میرے تائیں نے پچھدے پئن، توں کتھاں کم کرݨا پئیں اور کتھاں ہوندی ہیں؟ کم پہلے بحریہ ٹاؤن تے کریندا پیا سی، ہݨے ول واپسی آم گھر، ول ہݨے چکر لا کے ول آیا ہاں۔ اچھا، اچھا، پنجاب کنے ول آیا؟ نہیں، نہیں، بلوچستان۔ ہاں، بلوچستان کنے، بس ٹھیک ہے، جو بھی ہے۔ سراج کیویں ہے؟ ٹھیک، الحمدللہ، بالکل۔ سراج یار، ساکوں یاد نہیں کرݨا، وݙا آدمی ہے، بھل ڳئے ساکوں۔ رابطہ تھیا سی شاید، زاہد نال شاید تھیا رابطہ۔ اچھا۔ ہاں۔ واپسی آندا پئے کیا؟ پتہ نہیں واپسی دا۔ واپسی آوݨ دا موڈ کائنی ہے؟ شاید مشکل ہے واپسی۔ اچھا۔ ہاں۔ اے بھرا عنایت اللہ ٻیٹھے۔ ماشاءاللہ۔ عنایت اللہ، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک بیٹھے ہیں۔ طبیعت کیویں ہے؟ سکون ہے، نہیں کم ہے نا؟ ڈیوٹی نے والا ہی۔ اے عنایت بھرا ہے سامݨے پریس دے اندر جیڑھا نا ڈیوٹی کرݨے۔ چاچے فیاض نال گفتگو کریسوں اساں۔ جی چاچے فیاض، کم تے ڳیا ہاویں کائنا؟ جی اسیں کم تے ڳیا ہاویں، ماشاءاللہ۔ کتنے والا ہیں؟ میں تقریباً 2 وڄے والا آیا۔ بݨائیں گزارا مزارا؟ الحمدللہ، شکر اللہ پاک دا، ہر شے ترے تھی ڳئی ہے۔ رکشہ ہے؟ رکشہ تک سنبھال ڳئے نا۔ اچھا۔ انہاں آکھیا توں قسطاں ٹائم تے ݙیندا نا میں۔ ہاؤ۔ توں او کم کر جیڑھا بورے دا پہلے کرݨا ودی۔ بس، بھلائی بورے کم تے گزارا بݨدا پیا نا۔ اے جیڑھا نا چھڑے نویں، لڈا یار چھڑے۔ ہاں۔ ہݨ بورے والے بورے نہیں ݙیندے، رکھی ٻیٹھن لڈے کتے۔ اوہو۔ ریٹ ودھائی ودن نا۔ ریٹ ودھائی ودن۔ سݨ گھنو چاچا فیاض دی گفتگو، ریٹ بورے والے جیڑھے جتنا وی سݨدے پئن، بورے the rate مہربانی کرو گھٹا ݙیو۔ پنجاب کنے فالتو دینے پڑھ ݙیندے، ونڄو اسیں کراچی کماؤ۔ بورے دا کم کرو۔ بورے دا کم کرو۔ انہاں کوں پتہ ݙسیا کائے بورے دا کم بھلی ایہو چنڳا ہے۔ اے چاچا فیاض جیڑھا نا ہٹکیندا پئے، او آہدے بورے دا اتھاں جیڑھا پنجاب کنے نواں بندہ نہ پٹھوئے رے بورے واسطے، اتھاں دے ریٹ ودھا ݙیندے، سارا روزی خراب کر ݙیندے۔ ݙس رہے۔ بالکل جلی صحیح آہدا پئے۔ بالکل۔ سامݨے نوید بھرا آ چکے۔ السلام علیکم نوید بھرا۔ یقین کر، میکوں تیݙی انتظار ہے۔ میں کہیا نوید بھرا آوے، گفتگو کروں، سلام دعا کروں ٻیلی۔ او دعا۔ اٹھتے، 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 اٹھتے۔ اے رفیق خان دی نکی ٻال ہے۔ توں وی ویڈیو چ آ ڳئی۔ السلام علیکم۔ ڳلا پا، ڳلا پا۔ ڳلا پا، چاچو، چاچو۔ ڳلا، چاچو، کیا؟ ڳلا پا۔ اے بھیں پاݨی دے، اوئے ڳلا پا تے چیز گھنواݨا۔ کلفی دا گھنواݨا، کلفی گھنواݨا تیکوں۔ میݙے پیو، اے ساری سوہی وی کائنی، سارے گھر آنے نہ کائنی نہ۔ نکی ٻال کوں راضی کرݨی پئی، اے ڈھیکے تیکوں کھواؤں جان۔ ہک چپا ہے، توں مارے ہک اے مرے۔ ہاں، ٻیا کیا ہے؟ نکی ٻال کوں جو کھویندے پئے، او ڈھیکے ہے۔ تیکوں ٻیا کھواؤں کنا ہے؟ میکوں کھواؤ، حالے تک کھواؤ۔ نہ، نہ، میرا بھرا، نکی ٻال کوں کھویندے پئے، او ڈھیکے۔ کلفی گھنوا ݙیندا پیا، نہ، گھن چا۔ ہݨ کلفی گھن تے کے نکلݨی ہے، سارے سامݨے کلفی کھا۔ کھا اتھاں۔ گھن کھا۔ کھا کلفی۔ لا، نہ۔ دوبارہ۔ دوسرا بھائی ہے۔ کھڑ وے، پیسے میں نہ۔ پیسے میں نہ۔ اللہ بندہ شیر ہے، پیسے آپ چاہے جاندی ہے۔ ہاں، کیا تھا بھائی؟ کھواوے نا کلفی۔ کلفی کھوائے۔ رفیق کھوا، بسم اللہ پڑھ کے کھوا۔ گھن گھن کلفی کھوا، کلفی کھوا بھرا، چلو کوئی مسئلہ نہیں، آکھی کھڑی ہے۔ ہاں جا، ابھی بھرا، آکھی کھڑے کو کلفی کھوا۔ ہاں، ملا، جیڑھا اپݨی چھوہر دے کھوسی، اینکوں چھوڑ ݙے۔ ہاں، اے اپݨی نکی ٻال دے کھوسی۔ پہلے ہوں کوں کھویسی، بعد آپ کھوسی۔ بچو، بچو، بچو ہے۔ ٹھیک ہے۔ اے سامݨے رہنا نوید بھرا کلفیاں کھوا ݙیندے۔ نوید بھرا دی مہربانی ہے۔ پیسے نوید میں ݙینا۔ رکھ یار، یار، پیسے میں ݙینا، رکھ توں۔ یار، پیسے میں ݙینا۔ یار، نہ یار۔ چلو، ماما، کیا حال ہے؟ واہ ماما، خیر ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بہت، بہت۔ بݨدا پیا گزارا؟ ہاں، صحیح ہے، اللہ کا شکر۔ چلو، شکر۔ کلفی کھاوݨ دا مزہ آندا پیا؟ کینجھی ہے کلفی ہے؟ ماشاءاللہ ماما کلفی چنڳی بݨدے ہیں، کلفی کھادا کرو سارے، ٹھیک ہے؟ ݙیکھو یار، بندے ٻال جیڑھے نا، ٻالیں مصروف رہ رہے ہیں، اے وی مصروف ہے اور شفیق وی مصروف ہے۔ ݙیکھو ٻالیں کوں چپس گھنوائی تے آندا پئے، تہاکوں چپس وی ݙکھا رہے ہیں، کتنا چپس گھن تے آئے ہیں۔ میرا بھرا اصل ٹائم پتہ کیا کرݨا ہے؟ ہاں۔ یعنی بھرا کم ماں ݙسݨی ہے۔ ݙس، ݙس۔ اے ٹی ایم جیڑھا نا او۔ ہاں، ہاں۔ اے ٹی ایم دا کاغذ پھاڑ تے۔ ٹھیک ہے۔ ہاں نوید بھرا، کیا آکھݨ چاہوݨ، نوید بھرا کیا آکھسیں؟ ادا جوان ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اگر ویڈیو پسند آئی ہوئے تے گھنٹی دے بٹن کوں آل تے کلک کر چھوڑو تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاکوں موصول تھی ونڄے، ملے۔ جوان ساݙا محنت کرݨا پئے، سبسکرائب لازمی کریسو۔ چینل کوں سبسکرائب کر گھنو، انشاءاللہ تہاکوں ملدوں نیکسٹ ویڈیو۔